السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سئیں تساں ݙیہدے پئے وے دوست ولاگ تے میں ہاں تہاݙا اپݨا ہوسٹ ذریت عمران۔ امید کرینا گودا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ سب توں پہلے ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو تے بیل آئیکن دی گھنٹی تے گݙ ݙے کے چڑھ ویسو۔ گودا اڄ دی ݙیہاڑ جیڑھا نا، اے ساݙیاں اپݨیاں کھجیاں ݙیہدے پئے وے، انہاں کوں اڄ اساں ٻورا ݙیندے پئے ہیں، تہاکوں ݙکھینے ہیں پوری ترتیب۔ ساݙے نال رہسو۔ اے گودا ٻورا ݙیندے پئے ہیں کھجیاں کوں، کیونکہ اڳوں ساوݨ آندا پئے، پنڈوں تھیسن تے نرا جیڑھا نا اے اتے لا کے اے چھنڈکیسوں تاکہ پھل چنڳا چاون، پیداوار چنڳی ہووے، نہ تے پھل اتنا کائنی ہوندا کھجی تے۔ اے اتے چھنڈکی دا پئے۔ کھجیاں دے ڳاچیاں دے وچ چھنڈکیندے پئے ہیں تاکہ پھل چنڳا تھیوے۔ ایندے بغیر پھل نہیں چاہندی۔ اے گودا عراقی کھجی ہن زیدی۔ بڑی وی آئی پی کھجی ہے۔ چنڳا سارا پھل چاہندن۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، تھوڑا تھوڑا پھل چائی کھڑی ہن۔ موسم آندی پئی ہے۔ پھل ٹھیک رہ ویسی۔ ہݨ ہک تر لا گھدا سی، ہݨ ٻیو ٻدھیندے پئے ہیں، ول اے چھنڈکݨے۔ اے ٻیو ٻدھیندے پئے ہیں اتے، اے ول ٻدھ کے تے کھجیاں دے وچ چھنڈکݨے۔ اے لکڑ ݙیکھو لمبی۔ اے ٻدھی ہݨ ول دوبارہ چھنڈکیندے پئے ہیں۔ پھل چاہندیاں پئین کھجیاں گودا، ایویں 2، 4 مہینے تائیں پک آسن، کیونکہ گرمیاں ہݨ شروع تھی ڳئین، پونیاں وئین، ݙینہہ چنڳے نکلدے کھڑن اڄ کل۔ فصل وی پکی کھڑی ہے، اوں توں بعد جیڑھا نا اے تیار تھی ویسی۔ گودا ݙیہدے پئے وے، پھل چاہندی پئی ہے کھجی۔ تے تھیندے پئے چھوٹے چھوٹے تھئے کھڑن ہالی۔ اے ݙیکھو۔ اے ہالی ٻوہارا نکلا کھڑے تے اے نکلدے پئے۔ چیک کر سڳدے وے۔ اے تھوڑا چھوٹی ہے تے اے ݙو وݙیاں کھجیاں۔ گودا چھوٹی کھجی ہے جھت، اے وی پھل چائی کھڑی ہے، ݙیکھو۔ موسم آندا پئے۔ تہاکوں ٻئیاں ݙکھینا، اے انہاں کوں چیک کرنے، کیا پتہ اے چائی کھڑیاں ہوون پھل، انہاں کوں ݙیہدے ہیں۔ اے گودا ہالی ٻچہ ہے، ایں تاں پھل کائنی چایا۔ تے ایندے وچ کوئی زہر کائنی۔ اے وی سیم ہے۔ اے انہاں کوں سال کھن لڳسی ہالی۔ اے ݙیکھو۔ باقی ٻورا انہاں کوں ݙتا کھڑے۔ اے وی تیار تھی ویسن، اے ݙیکھو۔ ٻورا ݙتا کھڑے۔ ہاں مارکا، اڄ دی ݙیہاڑ ݙیسو ساکوں اجازت، انشاءاللہ ملدے ہیں دا ولاگ وچ۔ اگر تہاکوں اڄ دا ولاگ پسند آیا ہووے تاں لائک لازمی کر ݙیسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن دی گھنٹی ضرور دبیسو۔ باقی گودا ایویں محبتاں ݙکھائیو، تہاݙیاں محبتاں تھی ڳئیاں۔ ٹک ٹاک تے وی، فیس بک تے وی، لنک بایو دے وچ ہے پیا۔ باقی لو you تھی ڳیا۔